لہتیں گالے بیت سرحالے۔ گوانک، کلوہ یا سوتے الہان۔ مندا بگر داں مل نگور۔ الو، بلیدہ یا کیلکور۔ بالگتر گوں پنجگور ءَ۔ گورکوپ ءَ تا شادی کور۔ پسنی ءَ چہ اورماڑہ، دشت منی کڈان۔ کوہ زیدیں کوہک ءَ شمئے برمشے توار۔ مراگش شنگ و تالان برمش۔ جارچین قدیر واحد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش شنگ و تالان انت برمش۔ مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروکاں، شما ہر جاہ و ہر کجا ماں گوانکی موجانی سرا ریڈیو ءِ چپ و چاگردا نندوک و منی توار ءِ دلگوش ءَ، شمارا دروت و گلیں دراہبات چہ قدیر واحد ءِ نیمگا چہ۔ اے دیوان ءِ پاگواجہ بزاں سرکماش مئے پروڈیوسر جلیل احمد بلوچ ایں و گوانکی موجانی سرا مئے پینل آپریٹر مروچی خالد سہیل بلوچ ایں و انجینئرنگ منیجر نصرت اللہ بلوچ و مئے مزنیں شنگکاری ءِ کہ شنگ و تالان کنوکیں مئے پینل آپریٹر اودا نندوک انت پذیر کریم نودزی و آئی ہمراہ انت میر بالاچ و ڈپٹی کنٹرولر ابرار حسین درازئی۔ پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ و مروچی دسمبر ءِ ماہ ءِ 6 تاریخ انت۔ بلوچ ءَ گوشتہ سال رونت گال اوشتنت۔ نوں اے سال ءَ چہ رند 2022 ءِ سال بیت انت۔ نوں ایوکا 24 روچ پش کپتگ انت۔ ما چے کٹتا، چے ببا داتا، منا تئی جندارا کستیں معلومات است انت۔ و ہمے رنگا برے برے گوشنت کہ چو وا دل گوشیت گندے۔ کئے گوشیت؟ سراج رحیم گوشی، کدی کدی انچو گمان بیت کہ امروز مردمانی جنگلے و من و تو اے جنگل ءَ بیگواہ انت۔ ہر نیمگا کوکار و سلوات، واہ و سلی، پریات و زہری۔ انچو سما بیت کہ زندمان ءِ تام ہلاس بیتگ و من مردمانی جنگل ءِ تہا داں دیراں توار جت و تئی نام گپت، بلے کس ءَ گوش نہ کرت۔ منی کش گورا دنیاے ہست ات، بس یکیں تو گون نہ ات ئے۔ من پدا کوکار کت، تئی نام گپت، بلے انچو سما بیت کہ منی توار کس ءَ دوست نہ بیت۔ من دلپروش بیتاں و مردمانی جنگل یلہ دات۔ نوں دور یک ریزتگیں بنڈے ءِ ساہگ ءَ نشتگوں۔ ادا ہاموشی انت و نہ مرگانی چری پری، نے کہ مردمانی جاک و کوکار و نے کہ تو۔ تہنائی ءِ ساز، تہنائی ءِ ساز انت و آئی ءِ تہا من دل ءِ زیمرا گوش دارگا آں۔ انچو سما بیت کہ دل گپ جنگا انت و گوں زمانگا گلگ کنگا انت۔ جی ہو، برے برے انچو بیت، بلے ما بچاراں کہ چاگرد ءِ تہا زالبولانی ارزشت و بستار سک برز بلند انت۔ مروچی ما بنگپ بزاں زالبول انت کہ زالبول ءِ کرد و زالبول ءِ کار و زالبول ءِ روزگار و زالبول ءِ ذمہ واری کجام انت۔ اور ہمے رنگ ءَ گوشنت کہ چاگرد ابید چہ زالبول ءَ ناسرجم انت۔ اور ہر چاگردے بہ بی، آ چاگرد ءِ توکا مزنیں کرد کسیں زالبولاں ہم کتگ۔ و زالبول ہما ہستی انت کہ ابید چہ زالبولاں آ چاگرد نیم توام انت و ناسرجم انت۔ گوشنت کہ یک ملائے ءَ را زالبولے ءَ جست کت کہ پرچا زالبول ءِ حق تلفی بوگا انت و ہمے زالبول ءَ را پرچا مکن کنگ بیت انت۔ ہردیں کہ مردین وت رو بازار ءَ، وت رو تری، وت کہ استیں دیم ءَ درائیں، وت ہر جاگہ ءَ دلی بگوشی روتیں، بلے ہمے زالبول ءَ را کہ استیں لمٹ کتا، من لوگ ءِ توکا نادینتا۔ ایشی ءِ سبب چی ایں ملا؟ گڑا ملا گوشیت کہ تو آسن ءَ بچار کہ آسن ءَ تو روچ ءِ سرا ایر بکن، آ ہچبر نہ سڑی۔ البتہ ستر آئی ءَ را زنگ بہ لگی، بلے آسن آسن ءِ، آسن ءِ جاگہ روچ ءِ سر ءَ و روچ ءِ سرا ایر بوگ ءَ آئی ءَ را ہچ نہ بیت۔ مردین ہما آسن ءِ کہ آ بل ءَ چہ ڈنا روتیں، بل ءَ ہر چیز کن، آئی ءَ را ہچ نہ بیت۔ آسن آسن ءِ، آئی ءِ کار ہما انت کہ آ ڈنا انت۔ زالبول ءِ بسات بزاں ایش انت کہ تو ہیرا دیستہ، ہیرا بزاں گوہر قیمتی۔ ما اگاں اے جستے بکناں کہ ہیرا ءِ بلوچی چی انت؟ من نزاناں گوہر قیمتی انت اگہ اناں، بلے تقریباً گوہر قیمتی بی۔ تو اے دیستہ کہ ایشی ءِ جاگہ کجام انت؟ ایشی ءَ را اگاں تو روچ ءِ سرا ایر بکن، یا یکے بارتے، یا یکے لنککے لگیتی، دستے لگیتی، آئی ءِ توکا خرابی بیت۔ نوں زالبول ءِ بسات بزاں ہما ہیرا ئیگ انت کہ اے پہازگ لوٹی و ایشی ءَ را مہر و محکم کنگ لوٹی و پمیشکا زالبول ءِ واسطہ اللہ تبارک و تعالی بہترین جاگہ آئی ءِ لوگ کتا، دانکہ آئی ءَ را پہازگ بہ بیت اور آئی ءَ را ہچ وڑیں ٹپے پر مہ بیتیں۔ و مئے مروچیگیں جست ءَ ہم ما گوشنگ اوں، بزاں مئے مرچیگیں سرحال و بوت زالبول، یقیناً گیشت۔ و مئے مروچیگیں جست اے رنگا انت کہ مارا جست راہی کتا مئے بانکیں سنگینیں گوہارے کوثر کریم دشت رگت وڑ بازار ءَ چی۔ باز جوانیں یک جستے کہ بلوچی اکیڈمی ءِ اولی پاگواجہ کئے بوتا؟ بلوچی اکیڈمی ءِ اولی پاگواجہ کئے بوتا؟ ایشی ءِ پسہ مارا پکار انت و مارا کئے گوشیت گوں، گڑا مئے نمبر انت 0852414370 ءِ سرا یا 03172446760 ءِ سرا۔ مرچی چہ ہرچ کر و گورا بے دین و مشرک و بے ایمانی وتی ایراد ءَ اللہ ءِ سرا گرگ ءَ انت و گوشگ ءَ انت، اللہ کجا انت؟ اللہ پرچہ گندگ نہ بیت؟ درائیں موجودات و اللہ ءَ جوڑ کتگ، گڑا اللہ کئیا جوڑ کتگ؟ اللہ وت پناہ بدنت و اے ڈولیں مکر و فریبی مردماں چی۔ گوشنت کہ یک بے دینی ات، گڑا آ اتک یک فقیری کرا، گوشگ ءَ لگت کہ منی سئے سوالاں، اگاں تو منی سئیں سوال پسو کتاں، گڑا من یقیناً دین اسلام ءَ قبول کناں۔ گڑا فقیر ءَ گوشت، بگوش۔ گڑا ایشی ءَ اولی سوال جست کت کہ شما وت گوشے کہ ہر چیز اللہ ءِ حکما چی بیتیں، اللہ ہرچی بلوٹیت ہما ڈول بی، گڑا پرچہ شما مردم ءَ را میاریگ کنے؟ دومی سوال کہ آئی ءَ کت کہ شیطان چہ آس ءَ جوڑ بوتا، و پدا شما گوشے کہ اللہ تبارک و تعالی آئی ءَ را ہم آس ءَ دور داں۔ آس، آس ءَ را چے کنت؟ سہمی سوال کہ یک چیزے اللہ ءَ شما جندا نہ گندگ ءَ ات، و پرچہ شما اللہ ءَ را، اللہ ءِ عبادت کنے؟ یک چیزے کہ ظاہر نہ انت، تو پرچہ آئی ءِ عبادت چون کنے؟ گڑا فقیر ءَ یک پوڑے ہم داستا، شی ہمے پوڑ ءَ را چست کت و اے مرد ءَ را جت زراب ءَ۔ مرد ءَ شو کیس کو، قاضی ءِ کرا شو۔ گڑا قاضی ءَ گوشت کہ اے مرد تو پرچا جتا؟ ایشی ءَ ترا سے سوال کتا۔ گوشی، ما ایشی ءَ را واجہ سہیں سوالانی پسو دات۔ گوشی، چے پیم؟ گوشی، بلے آ اے وڑ کہ اے مرد ءَ سوال و کتگ ات۔ ہر چیز اللہ کن، شما پرچا انسان ءَ را میاری کنے؟ اے اللہ ءِ حکم ءَ کہ ما آئی ءَ را پوڑے جت، من ءَ چیا میاری کنے؟ دومی کہ آئی ءَ گوشت کہ شیطان چہ آس ءَ جوڑ بوتگ، چون آئی ءَ را آس سوچیت انت۔ گڑا ما آئی ءَ را اے پوڑ ہمے واسطہ ما پوڑ کہ جتا، اے پوڑ ہم چہ آک، پوڑ ہم آکے، انسان ہم چہ آک ءَ جوڑ بوتا۔ آک ءَ را آک چون تورینی؟ چون آئی ءَ را سما بیت؟ سہمی کہ آئی ءَ گوشگا کہ یک چیزے شما نہ گندے، پرچہ آئی ءِ عبادت کنے؟ اور ہمے درد ءِ جندا اے مردکارا بو تو نہ گندے، تو تو پرچہ آئی ءَ را مارے؟ بزاں یکیں پوڑے توکا آئی ءِ سہیں پسہ اتاں۔ یک ٹیلیفونے ہوار گیجیں، چارنی کہ چہ کجا چی۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، قدیر جان، تو وش جوڑے، طبیعت وشے، پارٹی سنگت وش جوڑاں؟ بالکل، اللہ ءِ کرم ءَ، اللہ ءَ رحم کتا۔ منتوار سر، ما رحیم ہمراز پوش گپاں بلنے وراج۔ جی، جی، رحیم جان، ما ترا وش آتک گوشیں وتی جند ءِ دیوان ءَ۔ انچو کہ ما مرچی زالبول ءِ بارہ ءَ گپ جنیں کہ زالبول چاگرد ءِ ہما بہر ایں او ہما بے بہائیں مڈی ایں کہ ابید چہ زالبول ءَ ہر چاگردے بہ بی آ ناسرجم ایں۔ تو چے گوشے؟ منتوار سر، باز زیبائیں سرحالی سرا تو گپ ءُ تران کنگا ئے۔ مرچی زالبولانی زند ءِ بابت ءَ چوناہا ما بچاریں، زالبول ہمے چاگرد ءِ مستریں بہر زانگ بیت کہ پرچا بغیر چہ زالبول ءَ چاگرد ناسرجم ایں۔ و باید ہمشی کہ ہر چاگرد ءِ توکا کہ میتگ ءِ توکا کہ ہما زالبول کہ ہستاں، باید آ زالبولانی حق و حقوق شریں وڑیا دئیگ بہ باں۔ جی۔ آ شریں وڑیا سنبھالگ بہ باں، شریں وڑیا آہانی گوما نند و نیاد بہ بی، شریں وڑیا آہاں گوں گپ و تران کنگ بہ بی، شریں وڑیا آہاں ہمراہداری کنگ بہ بی۔ بلے مرچیگیں دور توکا ما گندگا ایں کہ مئے قوم توکا یک انچیں شک و شبہ یے وتی فکر توکا جاگہ داتا، انچیں زالبول ہستاں بیچارگاں ونتا، علم حاصل کتا، آہاں وتا کشتا۔ بلے وقتے انچیں پدا مردانی لوگا رواں، جٹ و جاہلانی کہ وقتے کہ ہمے زالبول ہمائی لوگا رو، آ زالبول ترا انچو ٹارچر کناں، انچو آئی ترا پابندی جناں، بلکہ یک ہمساہیگے لوگ دپا ہم روگا نیلن۔ جی۔ او ما ہمے گوشگ لوٹاں، یک زالبولے کہ انچو عمرا وتی نشتہ پہ کلماٹی گوازینتگے، آئی ءَ وتی غیرت ہمے لوگ توکا جوشینتگ، آئی ءَ ہمے گوشتگ کہ منا اگاں لوگ واجہے برسیت، منی چم پچ بباں، ما دنیا ءَ بگنداں، ما ہمساہگے کرا برواں، یک دزگواری کرا برواں، یک ملک و میتگے بگنداں۔ آئی ءَ گیشتر ہمے خواہش داشتگ کہ من اسکولے ءَ برواں بواناں۔ وقتے کہ اے وڑیں مردم کہ تئی لوگا کایاں، تو اش اے وڑیں مردماں پدا پابند کنئے، پدا آہاں ٹارچر کنئے، آہاں اذیت کنئے، آہاں ترگا نئیلے، آہاں دزگوارانی ملگا نئیلے، آہاں ملک و میتگی ترگا نئیلے، گڑا آئی زندمان ءَ تہار کنئے، گڑا آئی سرا دل ءَ چی گوزی؟ او مئے چاگرد توکا مرچیگیں دور توکا ما گندگا ایں، انچیں مردم ہستاں کہ آہاں ہمے زالبولان ترا انچو اذیت کناں، انچو ٹارچر کناں کہ زالبول بیچارہ وت حیران کہ ما کجام راہ ءَ برواں۔ جی۔ انچیں مردیں آدم ہستاں کہ وت شدیکاں، تنگ دستاں، بلے دومی جنین گرگ ءِ خواہش ءَ داراں کہ من دو جنین گراں۔ اگاں غلط کا یک مردمے رد بکپی، ہمے مردا پہ سانگ بندی ءَ بزیری، مثال آئی ءَ را وتی چکا را بدا، گڑا دومی جنین ءَ جست نہ کن، انچو نہ چاری کہ منی آ بیچارگیں جنین ءَ سئے چار چک گوں، آ چک نابالکاں، کودکاں، آہاں مثلا حیالداری ءَ بکناں، آ جنین ءِ حیالداری ءَ بکناں، آہاں جست بکناں کہ چک شدیکاں، تنگاں، چمپلے پادا، گدے دستگاں یا اناں۔ وقتے کہ نوکیں جنین کرا کئے گڑا آہاں جست نہ کن کہ شما مرتگے یا زندگے۔ اے بلاہیں ظلمے۔ اے وڑیں زالبول کہ ہستیں، اے وڑیں زالبول کہ ہستیں، گڑا مردیناں سک بد دعا دا۔ بالکل۔ او ما ہمے وتی چاگرد مردماں، وتی قوم ءَ، وتی راج ءَ گوشگ لوٹاں کہ کجام بھی میتگ ءَ، کجام بھی علاقہ ءِ توکا ہما زالبول کہ ہستاں، دو جنی ئیں مردم کہ ہستاں، اسپیشلی آ باید کہ یک نوکیں جنینے گراں، دومی جنین ءِ مثال ہم بسنبالاں، آئی چکاں بسنبالاں، آئی چکاں ہما مہرا بدیاں کہ پیشا داتگ انت۔ وقتی کہ نوکیں جنین ءَ چکے بھی اے بڈائیں، اے مثال ہما تمنا یکاں گپت گیرت داتے، آ چک بیچارہ ہرگاڑی ءَ گوں، اے چک ءَ 125 ءَ گوں۔ جی۔ اے وڑا کنگ مہ بیت، اے وڑا بایدیں کنگ مہ بیت۔ سلامت بات۔ جی، جی، من ءَ تئی گپا چہ یاد ات کہ رحیم ہمراز، تو گوشے کہ مردم دومی سانگا کنتیں، بلکن انو چار چار سانگ ہم بوگا ہیں۔ چار ءِ جاگہ نا، اسلام ءَ چار ءِ اجازت داتا، بلے پنچ سانگ ہم کنگ بوگا ہیں۔ منا انو گوستگیں یک و دو روچے چہ پیسر معلوم ہمے بوت کہ یک مردمے ءَ وتی چارمی ہما بنجن کہ بوتا، آئی ءِ سہن داتگاں۔ و پدا پنچمی جنینے گپتا کہ چار ءِ اجازت نیست، چار ءَ چہ برز ءِ اجازت نیست انت۔ پہ ہمے ہاتریگی کہ منا وتی چار جن پورا کنگی، ایشی سہن داتگاں۔ نوں یک کہ تئی انچو وہد ءَ تئی ہمراہ بوتا، آئی ءِ قصور، آئی ءِ میار چیں کہ تو اے وڑ کتا؟ اے ہم یک ظلمے۔ چوناہا سر، مئے ہما نابزانتی و ہما قول مردگ کہ ما نزانیں، سرپد نہ ایں، مئے توکا شعور و سرپدی نے۔ بلے ما صرف ہمے گوشیں کہ منا قدیر بگوشی کہ رحیم ہمراز ءَ دو جن گپتا۔ یا کہ شعیب آسکانی بگوشی کہ رحیم ءَ چار جن گپتا، بھئی چون جنین ءَ لاپ دات کت کن۔ اے یک شوقے نہ ایں، اے یک قول مردے کا نامے نہ ایں، یعنی یک مردمے زان کہ منی لوگ توکا یک جنین آدمے ہستے، ہمے ہیل بلائیں، ایشی شپ کئیت شام نے، تو دومی جنین ءَ یا سیمی جنین ءَ، چارمی جنین ءَ گرگ ءَ پرچہ خواہش ءَ دارے؟ جی، انسان ہما وہدا وتی دماغ توکا یک شریں سوچے، یک شریں فکرے داری، جو لوگ توکا کہ ہستے آ محدود بہ بی، لوگ توکا آئی ءِ سجیں ڈیمانڈ کہ ہستے سرجم بہ باں، آ وتیگا وت کلیئر بہ بی، گڑا دیمی نیمگا وتی پاداں پہ منزلا رہادگ بکن۔ بلے ہمے جنین چمپل سستگاں، بزگا گوشان سرانے، شپا بٹ و پیماز وا، روچا ہمساہگی کرا نارشت پچگی۔ واجہ سرگپتا منوارے کہ واجہ تری کہ قدیر من یار زامات کنے من دگہ جنے گراں۔ گڑا اے یار زندگی نگاہ وش نہ۔ اے وش نہ، بالکل باز جوانیں گپ اتاں۔ بلوچی اکیڈمی ءِ بنداتی پاگواجہ زانے نا؟ جی سر، ما خیر جہد کنگا ایں، بانک کوثر کریم ءِ لک منت کہ اے وڑیں جستکاری بلے ما جہد کنگا ایں، اگاں دست کپ گڑا ما الما آتے سر شیئر کنگا۔ گڑا بے نا تو جہد مکن، جہد، چلو ٹھیک ہے۔ جہد کنگ شر ہے، ما چوناہ گوشن نہیں گو شمارا، میسج انچی پیسر ما جست ءِ راستیں پسہ پر ریچیں، بلے پدا ہم ہر کس کہ میسج کتا آہانی ہم ما نامہ ہوار گیجیں گوں۔ تئی لک منت وار آہگے گوں ما ہمراہداری کنگے، دیوان تہا بہر زورگے۔ مئے گوما ہمراہداری کنگا ات رحیم ہمراز پوج کہ سرپدیں گپے جت، باز جوانیں گپے جت۔ اور اے یک بلاہیں علتے و یک بلاہیں عیبے کہ مئے چاگردے مردمانی توکا ہستیں کہ ما وتی بن جنئے گونڈکیں گپے، غلطی، ردی آئی ءَ را چاریں، بلے آئی ءِ 99 شری کہ کتا، آہانا کسے ما گار و گور کتا۔ اور آئی سرا، جنئے سرا ما جن گرگا ایں۔ ٹھیک ایں، اسلام ءَ ترا موہ موقع داتا کہ ترا چار جنین ءِ گرگ ءِ حق استیں، بلے اے نہ گوشتے کہ یکے سرا ظلم بکن، دومی سرا چے بکن، نفرت بکن، تو یکے را وش بکن، تو دومی را گل بکن، یکے را ناراض بکن، تو یکے را وش و گل بکن۔ اے مقصد اسلام ءَ یکسانیت ءِ گوشتا، میزانی ءِ گوشتا، برابری ءِ گوشتا۔ ما ہردیں کہ برابری ءِ چاگرد ءَ کہ کاریں، گڑا یقیناً، یقیناً سوبمندی و کامیابی و کامرانی مئے وتی قدماں چکیت۔ بلے بزاں باز جوانیں گپ جنگا ات اور یقیناً تہنا ایوکا اے نہ انت کہ زالبول کہ استیں چک انت و آئی ءَ را ما لوگا بند بکنیں، آئی ءَ را ما موانینیں، آئی ءَ را ما تہنا مزن بیت، بالغ بیت، آئی ءَ را ما سور و سانگ بدیں۔ نوں اے یک بلاہیں عیبے اور بایدیں ما اے ڈول مکنیں، بلکن زالبول ءَ ہم حق است انت اور زالبول ءَ ہم ترگ ءِ حق است انت۔ نوں زالبول ءِ ترگ ءِ یک راہ و رہبندے است انت، انچو کہ آ ملا ءَ، ہما زانتکار ءَ انچیں طریقے، انچیں طرزے ءَ گوشتگ ات، زالبول ءِ کردار ءَ دیما آورتگ ات کہ زالبول ہما گوہر قیمتی ایں کہ آئی ءَ را دست جنگ ءَ چہ آئی توکا خرابی کیت ایں اور آئی ءِ لہتیں لمٹ است انت۔ بہرحال باز وشی بوت، آہگے گوں ما ہمراہداری کنگے۔ یک دگہ ٹیلیفونی ہوار گیجیں۔ جی، السلام علیکم۔ السلام علیکم قدیر صاحب، من پذیر کریم نودزی۔ جی، جی، پذیر جان، مارا باز وشی بی کہ مئے گوشداروکانی توکا گیشی بوتا۔ نہ، نہ، سر، ما شمارا مدام گوشداراں۔ جی، جی، شمئے یک منی، قدیر جان، یک اش کہ منی گوشدارگ ءِ مستریں مقصد اش انت کہ ریڈیو ءِ گوشدارگ ءَ حقیقتاً من ترا اے گپ ءَ گوشاں کہ من سک باز چیز سیکھتہ شمئے وڑیں استادانی کرا، براتانی کرا۔ جی، جی، بالکل۔ اور راستی کہ ما شمارا چہ باز سیکھتہ، مئے گلیں گوشداروکاں چہ سک باز سیکھتہ۔ یک کہ جنرل نالج ءَ نو مرچی سیکھتہ، یک کوشچن اے کتا، کوشچن جلیل صاحب اے کتا، اے سجہ مئے ذہن ءَ پیداکاں۔ جی، جی۔ اور ریڈیو ءِ دسم چہ استاد ایں، شمئے وڑ شریں زانتکاریں مردم، ما شمارا چہ باز سیکھاں۔ جی۔ دومی گپ چی قدیر جان، تو مرچی اچھی یک جوانیں سرحالے کتا، لفظ جنین نا۔ جنین استیں، جنین ماتے ہم، جنین گوارے ہم، جنین جنے ہم، جنین نثارے ہم، جنین تروئی ہم، تو چی ہستیں جنین گوں تو چچو اشتہ بو۔ بالکل۔ بالکل۔ یک رشتہ بچا، منی وتی ترزتکی بی، تو چکے ترزتکے تو منا چچو حیثیت، چچو ویلیو دے کہ پذیر بنی ترزتکے۔ بالکل۔ بلے ہمے جنین بچا تئی پنچ شش رشتہ تئی گوں۔ تو سچ کہ اللہ تعالی اے جنین ءَ را یک بلاہیں عزتے داتا و مردینانی ہم اے چیز فرض ہے کہ جنین آدم ءِ عزت ءَ را لازم بکا۔ اور دومی گپ اش جنین ءِ سر تکلیفی ءَ بچار۔ بالکل۔ آ صبح ءِ سر بسر وابا پاد کے چکاں تیار کن، چکاں اسکول ءَ را دے، چاہ ہم بنائیں، نانا ہم پچ، پدا اور مردا بیا نان دیما دے، چکا بیا نان دیما دے، وڑے چست کن۔ پدا ایشی کہ پدا گداں استری دے، گونڈواں ٹائیں، مرداں ٹائیں، نپادا ٹائیں۔ اے بازیں چہ تکلیفی، تو پدا اے تکلیفی چہ بچار کہ تو جنین ءَ پدا ادا کہ ترا چچو عزت کن، اور استی کہ تئی پدا چچو آ قدرا کن، تئی چچو خدمتگار ایں۔ بالکل، صحیح گوشے، صحیح گوشے۔ آئی ءِ خدمت باز انت، آئی ءِ سگ و اوپار کشی ہم سک باز انت۔ سہب ءِ سرا اے سردیانی ٹنٹے سہب ءِ سرا پاداہگ ہم گران انت، و پدا گدے شودگ چدو گرانتریں، ایرانانی شودگ ہم گران انت، کنور ءِ کنگ ہم گران انت، لوگ ءِ روپگ ہم گران انت، ہر چیز گران انت، بلے پدا ہم اگاں آ یک جاگہے ءَ ترگ بلوٹی بہ قول رحیم ہمرازگ ءَ، گڑا مان تو وتی پینگ ءِ تہا دور دیں کہ تو چیا روئے ترئے؟ اصل دومی گپ ایش کہ جون جولائی ءَ یعنی انسان ہچ چیز ءَ سگت نہ کن، پدا ہمے مئے مات و گوار و مئے ہمے لوگی تو وچہ پدا ہمے ران ترون آنگا نان پچائیں زگریں روچے سرا، جی، سبزے سرا وچہ۔ جی، جی۔ یعنی باز تکلیف ءِ تہا۔ اور دومی گپ ایش کہ جنین، جنین ہم حقا بدے۔ بالکل، آئی حقا بدے، آئی حق ایں۔ آئی حقا بدے۔ اور دومی گپ چی کہ منزنے رحیم ہے کہ تو تے شما دو جنے مردم آئیڈیا مدیے نا، وہ پہ دو جن مردم کی کار کرا۔ نہ، نہ، بلے رحیم ما بہت دگہ کار نے تو وتی دگہ ہنر پات کو تو ملک میں آئیڈیا تے کیا لگے۔ جی، جی۔ اور دومی گپ چی قدیم جان جنے گرگ خرابیں گپے نے، پیشے بلوچاں گپے نے، چی وامے زورگ خرابیں گپے نے، وامے ندیگ خرابیں گپ۔ اور دومی گپ چی جنین گرگ مسئلہ نے، جنین دو بگر، سے بگر، بلے کہ مردکاری بھی پیشے وقت کم گپے چی، اے مردکار دو جن بنا، مرد بازار کٹگی زوری کاری۔ کٹگی۔ کٹگی زوری کاری گڑا وتی سواری بن جنا وچ کہ کٹگا کپا، کپے تو کپے منی آ جنا بے آ جنا، ما ایشا کپ نہ کنا۔ اگر ما ایشا کپ کہ منی اصلا گیشتر بھی منا چیزے گناہ رسی۔ گڑا نوکیں جنا دنت، نوکیں جن گوشی کہ ما کپے نہ کنا، ما کپے کہ منی اصلا زیادہ بے منا ہم گناہ رسی۔ گڑا دوئیں جن پدا وتے کہ مرد تو کپی کن۔ کہ منی و گنتر کپ نہ کن، مانی کپ بی کہ ما و جنے گیشتر صبر ما و گنتر گناہگار بیں۔ گڑا یا پھر ہمیں ایڈ جن کار تے کن چہ کٹگا برزا راجا، یہ وت ہما دو کپا بھی کپے زوری کپے آ زوری، یعنی جنین تو کہ گرے، جنین تک ترا اچو اندازہ تک چارگ لوٹی کہ چو مبی کہ 19 20 بھی ایشی ہم بلائیں یک چیزے بقول رحیم امراض دیگا، یک جنی تو آسمان برے، یک جنی نہ تو گود دیے، نہ کارت دیے، نہ یہ مثلاً خیال کنے، چیزا کنے، گڑا یہ جنے گرگی وہ نہیں، نہیں، وہ دومی مردم ہے، مر تکلیف دے، وہ اذیت دیگی، وتارا گناہگار کنگ، دومی ارا اذیت دیگی شر عمل نہیں۔ پذیر جان، باز وشی بوت۔ پذیر جان، یک لسنری ہمارا ٹیکسٹ کتا کہ آواز جہل ہیں۔ آواز گورا شر کہ من گندے آواز جہل پر آپ اپنے شو وتی کن۔ نہ، نہ، وتی تو مامور ہے، اودا تو ڈیوٹی دیگا ہے اور تئی جہداں سلام ہے۔ صبح سرا محلہ پاداہگ، او کچک باز راہ سرا نا آوارہ ہیں، اے چو مانتر نا؟ کچک گر سک مانتر، کچک گر مارا اش کتا کنے ما گاڑی سوار ما ہمیں گپ پریشان کہ ما کچکی لگا مدیاں۔ ہمیں تو گپے نا۔ اچھا۔ ای سر، ای شپا منی فرمائش کہ نازش بلوچی بدم۔ اچھا، تو فرمائش کتا ہے، مقصد تو نازش بھی بدم۔ منی ہمیں بانکی گوار نازش بلوچی جسے پایا چین بدم۔ ہاں، جی۔ من اور چیزاں تو ہاں نا۔ ہاں، ہر وہد انچی چیزاں تو کہیں۔ سلامت باتے، باز وشی بوت۔ باز جوانے صلاح تو داتا۔ او اگاں ریڈیو ماڈولیشن اگاں کم چہ تو کم کی بستر بھی بیتی ہم، منی حالاں آواز شریں وڑیا ہم دور و در روتیں۔ انچو کہ مئے گلیں گوشداروکے گوشگ ات کہ آواز دکا کمکے جہلی اتکا، ایشی سبب من زاناں برے برے موسم ہم، موسمی اثرات ہم بنتیں اور ما، انچو کہ بنگپ و سرحال سر گپ جنگا اتیں، بلے اے دمانا ما کسانکیں سوتی نیمگا رویں گوشداریں و شمئے تبا ملما کنیں۔ منی دلبر کجائیں، آ چہ منا چی بے سمائیں، اللہ منی۔ اللہ تئی دلبر کجائیں، پرچہ چتو چہ بے وفائیں۔ چنچو رندا دلوں پہ تو مان کن، ساعتے چاریت منا درداں درمان کن۔ اشکتگ باز کہ گوں من دل رنج تو، گلہ داری ء عشق ء مئے ارزان کنت۔ واہگے پل و گواڑگ من داتاں روان، چم ء ارساں منی ہون ء ارمان کنت۔ چون نبشتہ کناں شعر و پربند پہ تو، شاعریں درد کدی رارا ارجان کنت۔ مئے گما یک گلیں گوشداروکے ہم جوڑگ لوٹیت، چارانی کہ چہ کجا چہ گما ہمراہداری کنت۔ جی ہلو، السلام علیکم۔ وعلیکم السلام سر۔ جی۔ کئے چہ کجا چہ گما جوڑتگ ئے؟ حافظ ساجد جتوئی چہ بلنگور جتانی بازار گوں تو ہمراہداری کنگا سر۔ جی، جی، حافظ ساجد جتوئی چہ جتانی بازار بلنگور چہ، جتانی بازار بلنگور مئے آواز چون ہے؟ صاف ہے نا؟ آواز ماشاءاللہ انچو صاف ہے کہ تو پورا منی دیم پہ دیما نشتگے و گپ و تران کنگا ہے۔ اچھا، ماشاءاللہ، باز وش ہے۔ اور مئے انجینئرز ٹیم ء جہد ہم ستا کرزاں کہ آ جہد کن کہ آواز صاف و سلہ ہے، شمئے میتگا، شمئے لوگاں، شمئے جندے پیش کہ انجینئر صاحب فضل کریم و جاوید صالح و ٹیم ہواریا، ایشانی من لک لک منتواراں کہ ایشانی جہد پہ ریڈیو پاکستان تربتا سک ستا کرزاں۔ ستا کرزاں، جی ہاں۔ سنسیئر آں، مخلص آں وتی ڈیوٹی ء۔ بالکل۔ جی، جی۔ مارا ہم باز وشی بی کہ ریڈیو توار صاف و سلہ شمئے گوشانی ندر بیتیں۔ اگاں بالفرض محال اگاں صاف نہ بیتیں بازیں جاگہاں اور کجام یک گوشداروکے کہ مارا صاف و سلہ ء راہ اشکت نہ کن، گڑا آ دل تپرکہ مبی، مارا ٹٹ و دامگانی سرا ہم گوشداشت کت کا یوٹیوب چینل ء۔ جی، جی، بالکل صحیح۔ ہم ما لک لک منتواراں کہ تو انچکیں بلاہیں گامگیجی زرتا و ٹٹ و دامگانی سرا ہم ما شما مارا اشکنگ دیگا، ما ترا اشکنگ دیگا ایں۔ جی، جی۔ تئی ہم لک لک منتواراں سر۔ جی، جی، جی۔ بگوش زالبول ء بارا چے گوشگ لوٹے؟ چاگرد ءِ توکا زالبولانی کرد سک باز، زالبولاں سک یک مزنیں کردے است انت۔ بلوچی ءَ گپے جناں، بلے۔ بتلے جننت کہ مرد کٹوکیں، جن کنوک و دیوکیں۔ صحیح۔ نی جنین کہ استیں، مردین کہ کٹیتیں، جن ہم آیا ورگ اڈ کنت، آ تکلیفیں، او لازم جنین مردین، جنین تکلیف ءَ باید بیماری۔ بیماری تے۔ او انی اے گپ کہ چلگا کہ کئے فضل کریم گوشگا، رحیم ہمراز کہ جنین ءِ گرگ المی، اسلام ءَ ہچو جنین ءِ سر اجازت داتہ کہ بگری۔ اگاں تو واقعی جی۔ تو بگری۔ بلے تو قدر ءَ بزان، اے جنین ءَ وا جنین ءَ یکیں چم ءَ ترا چارگی انت۔ ایشی ءَ چارے مثال، ایشی ءَ چارے وتی بدیں چم ءَ، آئی ءَ چارے نیکیں چم ءَ، گڑا اے وڑا بیت کت نہ کن۔ جی، جی۔ تو چونت جن گپتا؟ تنیگتا من ہچ نہ گپتا، دیما اللہ بدا۔ اچھا، ما ارادہ بایدیں چارے مکناں کہ ما یکے نہ سنبھال، یکے بگر سنبھال، بگر منی کلا باز شرتریں۔ باز شرتریں، جی۔ منی گوما سنبھالگی بی۔ چار نہ بی گوں تو سنبھالا، گڑا طلاق۔ چارے من بسنبھالا۔ اے من شاٹ، اے من شاٹ۔ اے ما، اے ما، اے شوکا۔ آ نا، انچش بی، بلے چار مگے۔ یک جستے ما ایر کتا حافظ ساجد، جستے راستیں پسہ دی کہ راستیں نا۔ کجام جستیں سر؟ بلوچی اکیڈمی ءِ پاگواجہ ءَ بنداتی کئے بوتا؟ ادا سر من سرپد نی، دیمترا تو گوشئے گوں من سک باز وشی بی۔ جی، سلامت بات ئے، وشدل بات ئے، او باز وشی بو کہ تو اتکے دیوان ءَ بہر زرت۔ تئی سلام مئے باری ءَ کٹ بوت، بلے مئے وہد و پاس ہم سک باز قیمتی ایں، وہد قیمتی ایں چیزے، وہد و پاس کہ روت ایں، یقیناً ما پش کپیں اور ما جہد کنیں کہ یک دگہ ٹیلیفونی ہوار بگیجیں اور ٹیلیفون ءَ چہ پد پدا ما جست ءِ راستیں پسہ ءَ بدییں اور جست ءِ راستیں پسہ ءَ چہ نوں ما چاریں کہ خوش قسمت کئے بیتیں اور کئے مارا ٹیلیفون کنت اور کئے گوں ما ہمراہداری کنگ لوٹیتیں۔ اور یقیناً برے برے مردم چو بدگمان بی چہ دومی ءَ چہ۔ چون بدگمان بیت کہ آ کار آئی ءَ نہ کتا، بلے تو گوشے کہ اے کار پلانی ءَ کتا۔ اور یک انچیں ہرابکاری، سلگت و سلکاری یے کہ مئے چاگرد ءِ توکا ردوم زوری، ما، مئے کرا حقائق و دلائل نہ بنتیں، پدا ما دومی مردمارا کہ استیں ہر وہدا ہمے الزام ءَ جنیں کہ منی پشتا اے پندل سازی بوتا، منی پشتا اے چیز گوشگ بوتا، و اے پدا اے چیز ءِ بوگا چہ جرم ردوم زوراں۔ و جرم وہدے کہ ردوم زوری، شیطان گوشی من دگہ ہچ نہ کو، من تنا لبزے جا دیوالا، ہمے لبز ءِ چنگا یک مگسکے کیتیں کہ من ورنے۔ او مگسک ہمے لبزا چنت، گڑا موکو کہ مگسکا روا، او مگسکارا کٹار وارت، کٹارا را پشی وارت، او پشیا را کچکی وارت۔ نوں شیطان ءَ بس لبزے جا۔ نوں ادا چہ گندگ بوت کہ اے گونڈکیں چیزے ءَ چہ بلاہیں جنگ و جدلے بو۔ مرد ءِ کچک مو، مرد ءِ کہ کچک مرت، گڑا آئی ءَ پدا ایشی ءِ براتے جت یا چکے جت، ایشی ءَ ایشی ءِ دو چک و دو یا دو برات جت، واپینت۔ نوں گپ ءِ مقصد مول و مراد اش انت کہ ما وتی زندگی ءَ ارزانی ءَ، تچکی ءَ یا راستی ءَ یا پلگاری ءَ کہ گوازینگ بلوٹیں، گڑا آئی ءِ گونڈیں گونڈیں چیزاناں مارا چارگی انت و گونڈیں گونڈیں چیزاناں مارا مارگی انت، دانکہ ما دگہ گناہی ءِ تو یا گپچلے ءِ توکا مہ کپیں۔ بہرحال شمئے ٹیلیفون نیاتک انت و مئے جست ہم ہیر انت، بلے نوں ما چاریں کہ کائیں جستانی نیمگا۔ بنداتی یک کلوہے بسول سن ٹورماڑہ ءَ چہ یاسین واحد ءَ یک جوانیں کلوہے دیم داتا۔ بلائیں دراج بریں، متین واحد، تحسین واحد، مطمئن واحد و آفرین واحد، بہترین واحد، یقین واحد و سلام گوشیں کہ منی واجہ، واجہیں برات، چون ئے تو و تئی دیوان مارا دوست بوگ ءَ، باز وش ایں۔ و سوت شوکت سفر ءِ توارا پجا چیا نیارے، وتا مشت ءِ ہاک تو۔ جی، باز جوانیں گپے۔ تو شے سلام سر بکن جاوید جان الہی ءَ، اعجاز مہرا و دگہ کیارا دراج بریں انگا پیغام روگا ایں۔ چارنے ادا و جاگہ نہ بوت، بلے آ وتی سلام تو داتگاں بازیں وتی گلیں گوشداروکاناں۔ بہرحال ما پہلی لوٹیں تئی گلیں گوشداروکاناں، تئی سلام شت و سر بوتاں۔ کولواہ آشالا چہ رحمان بالاچ منیر گوشی حال کن چونے؟ بلے حال ءِ جاگہ ءَ لام ءِ جاگہ ءَ گاپ نبشتہ بوتا ردیا۔ دیمترا گوشیں کہ قدیر جان وش و جوڑ باتے۔ دیوان باز وشیں و سوتے ناگمان ناز ءِ توارا، ناگمان ناز ءِ توارا تو سوتے لوٹ کتا۔ ہمے رنگ و ہمے دابا مئے گوما ہمراہداری کنگا انت مروچی ہم مہر جان کلانچی و ساچان گل سلام دیگ انت۔ وعلیکم السلام گوشگاں کہ مہروانیں برات قدیر واحد مدام شاد بات ئے، مدام سلامت بات ئے، گوں راج ء ہوار۔ ماشاءاللہ دیوان تئی باز جوان انت و سلام پہ بانک پری جان دشتی ء و بانک آرگل دشتی ء۔ مہر جان کلانچی اینڈ ساچان کلانچی شمئے لک لک منت واریں۔ جی۔ دگہ مئے گلیں گوشداروکے مارا شاہد بشیر شمورماڑہ ء چہ سلام راہی کنگ ء انت۔ وعلیکم السلام۔ مہروانیں جارچین ہم گوشگ ء استاد قدیر واحد مدام سلامت بات ئے و ماشاءاللہ تئی پروگرام سک وش انت و تئی جست ء جواب عطا شاد و لوٹ خلیل سہرابی ء توارا۔ جی عطا شاد نہ انت تو ردیں پسو داتا۔ الے مرچی قدیر جان اے وہدا بیا، بیا کہ ترا اللہ بیاریت۔ و سر قدیر واحد باز وہدا چہ پد ترا وش اتک کناں۔ سر حال کن تو جوڑ وش ئے؟ بالکل ما وش جوڑ برابراں۔ دیمترا تو شکے وشیں مراگشے لاجواب انت، وتی مٹ وت انت۔ گوں تئی وشیں آوازا و قدیر جان منی سلاماں بدے سرجمیں گوشداروکاناں۔ مئے لوٹ واہگ حمید گوادری ء توارا نوکیں سوتے۔ من تئی کستر عرفان ناز چہ پلیں پنجگور ء۔ جی عرفان ناز، باندا دل لوٹگ ء کہ پنجگور ء بیاہاں۔ اگاں شما مارا کلے اودا۔ جی پری گل دشتی گوشگ ء چہ پلیں دشت ء۔ السلام علیکم گوشگ ء کہ برات سلامت بات ئے۔ جی منی گوہار وعلیکم السلام، شما ہم سلامت بات ئے۔ دیوان توشے کہ باز وش ایں۔ و سلام بدے مہرول جان کلانچی و نازین بلوچ، زیور راشد، ناز بلوچ دشتی و عذرا دشتی، روزان دشتی و گل زمین دشتی ء را۔ تئی سلام شتو گوانکی موجانی سرا آہانا سر بوتنت۔ و انچو کہ ما گوشتگ کہ جست ایر کتگ کہ بلوچی اکیڈمی ء اولی پاگواجہ کئے بوتا و اے بابتا شما کسا مارا نگوشت، گڑا اولی پاگواجہ بوتا عبدالقیوم، کہ جست مارا راہی کتگ ات۔ بانکیں سنگینیں گوہار کوثر کریم چہ دشت وڈ رگت بازار ء چہ۔ او ما چاریں کہ عبدالقیوم کیا مارا گوشتا، ہر کس ء گوشتا گڑا آئی ء پسہ راست لیکگ بیت، وتی کرا نبشتہ بکنے کہ بلوچی اکیڈمی ء اولی پاگواجہ عبدالقیوم بوتا۔ سمی بلوچ سلام دیگا انت، وعلیکم السلام گوشیں کہ مہروانیں برات قدیر واحد تو جوڑ و وش ئے؟ بالکل ما وش جوڑ برابراں۔ تو شے کہ منی دیوان اللہ پاک دائم سلامت بکنت و مراگش باز ڈولدار انت، باز زیبدار انت۔ تو کتگ و باز جوانیں گپ جنگ ء۔ جی سمی بلوچ، شمئے لک منتوار۔ اصلا رومن ء وانگ ء کمکے چو منا چو مشکلات بیتیں، بلے پدا ہم ما شریں عینکے پچ گپتا۔ خالد سہیل ء کرا چہ جہد کنیں کہ ما شر شر ء شمئے میسج ہم بوانیں۔ اگاں وانگ نہ بوتاں گڑا پہلی لوٹیں۔ جی، بانک نازش اتکا، نازش گوشی عبدالقیوم بوتا۔ جی نازش، گڑا تئی واسطہ ما کلیپ کنیں یا چاپ جنیں کہ ماشاءاللہ تو جست ء راستیں پسہ داتا۔ انچو کہ گوشتگ ات پذیر کریم ء، گڑا مرچیگیں بزاں مین آف the match ء کپ تو کٹتا و کپا چا کئی کرا چہ برے؟ چہ پذیر کریم ء کرا چہ برے۔ جی، نازش بلوچ گوشگا کہ بلوچی اکیڈمی ء اولی کارمستر حاجی عبدالقیوم بوتا۔ بالکل حاجی عبدالقیوم بوتا۔ او تو زانتا، او تئی اے وانگ و زانگ، زانت و زانشت ء را صد سلام انت۔ اگاں تو وت ترا یاد بوتا تو شر، اگاں نہ تو جاگہ نقل کتا گڑا غلط کتا۔ بلے پدا ہم برے برے نقل ہم کنگ لوٹی۔ اچھا، دیمترا ای میسج نازش اتکا کہ سر، نازش مرچی باز وشی بوگا انت کہ مئے استاد مراگش کنگا انت۔ مہر پہ بہا گپت نہ بیت، مہر گوں دلا چی بیت؟ و اے زکی میسج گڑا غالباً بیتیں، ہاں، اے سنڈے ء میسج بیتیں، بلے مرچی پدا آئی ء را ہوار کنگ ء جہد کو، زکی میسج ات۔ جی، سلام دیگا انت شعیب آسکانی ء چی و دیوان گوشی باز وش انت۔ باز وشی بی کہ تو اتکگے، مراگش باز وش کنگا ئے، بلے شعیب مرچاں تو مارا ٹیلیفون بھی نہ کنے۔ انور جان ہم نادراہ بوتا، ہمارا ٹیلیفون نہ کنگا ئے۔ دگہ بازیں مئے گلیں گوشداروک انت کہ چہ ما چہ دل تپرکا ہاں یا کہ مئے دیوانش دوست نہ باں، واجہ چہ ہیں یک منٹ ایوکا پش کپتا۔ جان و جگر، ساہ کپ، ساہ بدل، تئی کستر کمر بدل۔ او گوشیں کہ قدیر واحد اوڑے زندگی سوت ندرکاں راہچار بلوچ ناما۔ او قدیر جان منی ریڈیو ء، قدیر جان منی ریڈیو ء طبیعت وش نہ انت۔ ریڈیو ء طبیعت وش نہ انت۔ تئی ریڈیو ء وتی گڑا بر علاج کناں۔ بسول سن ٹورماڑا چہ جاوید جان الہی، زاہد جان الہی سلام دیگ انت۔ وعلیکم السلام۔ او گپڑے نیک دعا ہم کنگاں کہ وشیانی تہا بات ئے۔ گوں وتی وشیں آواز ء سر تئی سرحال باز جوان انت۔ زالبولانی کرد ء ما بچاراں کہ اگاں زالبول مہ بیت گڑا سرجمیں دنیا ناسرجم بوتگ ات۔ بالکل جان گوشگ ء۔ ہمے رنگ ء دگہ مئے گلیں گوشداروک گوشی کہ آواز برابر انت۔ دلمراد تئی لک منت واراں، تئی نام نیست، ما پمشکا ترا دلمراد ءِ نام ءَ پر کتا۔ مہر جان مہر و ملک جان کسانکیں آزاد بلوچ چہ سری کلگ گورکوپ ءَ گوں ما ہمراہداری کنگا، شمئے ہم گوں دل ءِ جہلانکی ءَ منت وار۔ ہمے رنگا فراز مومن چہ شے تگر ءَ گوں ما ہمراہداری کنگا انت۔ و دگہ مئے گلیں گوشداروکے نازین بلوچ چہ گورکوپ ءَ گوں ما ہمراہداری کنگا انت، شمئے ہم گوں دل ءِ جہلانکاں منت واراں۔ ہمے رنگا ماسٹر دلجان رضا بالگتری مئے گوں ما ہمراہداری کنگا انت۔ و نازین بلوچ و کلانی شمئے لک لک منت واراں۔ لوٹیں چہ شما چہ اجازت، وتی ہیال ءَ وتی چاگرد ءِ ہیالداری ءَ بکنے۔ اللہ ءِ گنج رحمتانی باہوٹ باتے۔